السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله كفى والسلام على عباده أما بعد. الحمد لله പരിശുദ്ധവും പരിപാവനവുമായ ഒരു മുഹറമിന്റെ സുന്ദരമായ മഗ്രിബോട് അടുത്ത സമയത്താണ് നാം എല്ലാവരും ഒരുമിച്ച് കൂടിയിരിക്കുന്നത്. അള്ളാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അല്പസമയം റബ്ബിന്റെ തൃപ്തിക്കായി, റബ്ബിന്റെ റഹ്മത്തിനായി, അള്ളാഹുവിന്റെ വലിയ ഔദാര്യം നമുക്ക് കിട്ടുവാൻ ഒരല്പസമയം മുഹറമിന്റെ മഗ്രിബോട് അടുത്ത സുന്ദരമായ പവിത്രമായ സമയത്ത് ദിക്റുകളിലായി, തസ്ബീഹുകളിലായി, ഇസ്തിഗ്ഫാറുകളിലായി, സ്വലാത്തുകളിൽ നമുക്ക് ചെലവഴിക്കാം. അള്ളാഹു സ്വീകരിക്കുന്ന ഒരു സദസ്സാക്കി അള്ളാഹ് കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ആദ്യമായി എല്ലാ ദിവസവും നമ്മൾ ചൊല്ലുന്നത് ഓരോരോ ഇസ്തിഗ്ഫാറുകളാണ്. ഇസ്തിഗ്ഫാർ എന്ന് പറഞ്ഞാൽ പാപമോചനമാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് നമ്മൾ ചൊല്ലുന്നത് നമ്മൾ സാധാരണ മഗ്രിബിനൊക്കെ ചൊല്ലുന്ന സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് എന്ന ഈ തൗബയുടെ ഈ ഒരു പരിശുദ്ധമായ പാപമോചനത്തിന്റെ തസ്ബീഹും തഹ്ലീലും എല്ലാം ചേർന്നതാണ് ഈ ദിക്ർ. ഇത് നമുക്കൊരു 101 വട്ടം ചൊല്ലാം. അള്ളാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും ആത്മാർത്ഥതയോട് ചൊല്ലിക്കോളി. അള്ളാഹു നമ്മുടെ പാപങ്ങളെ പൊറുപ്പിക്കാൻ ഇതൊരു കാരണമാക്കി അള്ളാഹ് കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിhi സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിhi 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 അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിhi സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം
وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم
وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم
وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم
وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. അള്ളാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അള്ളാഹു ചൊല്ലിയ ഈ ദിക്റിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ജീവിതത്തിന്റെ എല്ലാ ബുദ്ധിമുട്ടുകളും പ്രയാസങ്ങളും മാറ്റി തൗബയോടുകൂടി മരിക്കാൻ അള്ളാഹു കാരണമാക്കി കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അള്ളാഹ് അടുത്ത നമ്മൾ ചൊല്ലുന്നത് എല്ലാ ദിവസങ്ങളും മുഹറം നാം ചൊല്ലാൻ മഹാരഥന്മാർ പഠിപ്പിച്ച എല്ലാ പ്രവാചകന്മാരുടെ നാവിലൂടെയും കടന്നുപോയൊരു ദിക്റാണ് ഹസ്ബി അല്ലാഹു വ നിഅമൽ വക്കീൽ നിഅമൽ മൗല വ നിഅമൻ നസീർ. ഇൻഷാ അള്ളാഹ് അത് നമുക്ക് ചൊല്ലാം. അള്ളാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഒരു 101 വട്ടം ആ തവക്കുലിന്റെ പദം നമുക്ക് പറയാം. അള്ളാഹ് കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير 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 حسبي الله ونعم الوكيل
نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير അല്ലാഹു കബൂലാക്കട്ടെ. അല്ലാഹു കണ്ണടച്ച് തുറക്കുന്ന സമയം പോലും നമ്മുടെ കാര്യം നമ്മളിലേക്ക് ഏൽപ്പിക്കാതെ മുഴുവൻ കാര്യങ്ങളും അല്ലാഹ് ഏറ്റെടുത്ത് നമുക്ക് ഹൈറാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. എൻ്റെ പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധമായ മുഹറമിൽ അല്ലാഹു നമുക്ക് നൽകിയ ഏറ്റവും വലിയ സൗഭാഗ്യം ഈ മുഹറമിൽ പങ്കെടുക്കാൻ എന്താ പറയുക, ജീവിക്കാൻ ഭാഗ്യം ലഭിക്കുക എന്നുള്ളതാണ്. ഇല്ലേ? അള്ളാഹിനോട് എപ്പോഴും നന്ദിയുള്ളവരാകണം. ലൈൻ ശക്കർത്തും, നിങ്ങൾ നന്ദി കാണിക്കുക, ലസീദന്നക്കും, ഞാൻ നിങ്ങൾക്ക് അധികരിപ്പിച്ചു തരാം ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹുവിന് ഹംദ് പറയേണ്ട സമയമാണ്. എല്ലാവരും അല്ലാഹുമ്മ ലക്കൽ ഹംദു വലക്ക ശുക്ർ, അല്ലാഹുമ്മ ലക്കൽ ഹംദു വലക്ക ശുക്ർ. പടച്ചവനെ, നിനക്കാണ് ഹംദ്, നിനക്കാണ് സർവ്വ നന്ദി. ഇൻഷാ അല്ലാഹ് ഈ പദം ഒരു 101 വട്ടം നമുക്ക് ചൊല്ലാം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. اللهم لك الحمد ولك الشكر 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 اللهم لك الحمد ولك
الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر الله സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഒരു 11 സ്വലാത്ത് ചൊല്ലി ഫാത്തിഹ നമുക്ക് ദുആരക്കാം. Allah സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الله قبولك. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين.
حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا مولانا محمد അല്ലാഹുവേ തമ്പുരാനെ പടച്ചവനെ കരുണക്കടല റബ്ബേ ഞങ്ങളെ ചൊല്ലിയ അദ്കാറുകളെ ദിക്റുകളെ തസ്ബീഹുകളെ ഇസ്തിഗ്ഫാറുകളെ സ്വലാത്തുകളെ കബൂലാക്കണേ അല്ലാ നിന്റെ ദർബാർ വിശാലമാണ് റബ്ബേ കരുണ കാണിക്കണേ അല്ലാ പാപികളാണ് റബ്ബേ ദോഷികളാണ് റബ്ബേ ചെയ്തു പോയ അപരാധങ്ങൾ ഒട്ടനവധിയുണ്ട് റബ്ബേ ചെയ്ത തെറ്റിനെ ഓർത്ത് ഞങ്ങൾക്ക് തന്നെ ലജ്ജ തോന്നുന്നു റബ്ബേ എത്രയോ റമളാൻ തന്നു എത്രയോ റബീഉൽ അവ്വൽ തന്നു എത്രയോ മുഹറം തന്നു എന്നിട്ട് ഞങ്ങൾ നന്നായിട്ടില്ല പടച്ചോനെ ഈ ദിക്റ് കാരണം ഈ സദസ്സ് കാരണം നന്നാക്കി തരണേ അല്ലാ ഞങ്ങളുടെ കൽബ് നന്നാക്കി തരണേ അല്ലാ ഈമാൻ അധികരിപ്പിച്ച് തരണേ അല്ലാ ഇസ്തിഖാമത്ത് തരണേ അല്ലാ ഈമാൻ കാമിലാക്കി തരണേ റബ്ബേ ഞങ്ങളുടെ സങ്കടങ്ങളും നൊമ്പരങ്ങളും പ്രശ്നങ്ങളും പ്രതിസന്ധികളും ഒക്കെ നീ മാറ്റി തരണേ റഹ്മാനെ പടച്ചോനെ ഞങ്ങൾ രോഗികളുണ്ടല്ലാ പല പല വേദന കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട് ഷിഫ തരണേ അല്ലാ ഷിഫ തരണേ അല്ലാ ഷിഫ തരണേ അല്ലാ മാരക രോഗങ്ങൾ തൊട്ട് കാക്കണം മന്നാനെ ഞങ്ങളത് അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ അള്ളാഹു കീറി മുറിക്കുന്ന അറുത്തു മുറിക്കുന്ന ആളുകൾ അറയ്ക്കുന്ന വെറുക്കുന്ന കിടന്ന കിടപ്പിൽ മലമൂത്ര വിസർജനം ചെയ്യുന്ന വേദന തിന്നുന്ന രോഗങ്ങളൊന്നും തരല്ല റബ്ബേ ആരോഗ്യത്തോടെ ആഫിയത്തോടെയുള്ള മരണം തരണേ അല്ല പടച്ചവനെ തമ്പുരാനെ ഞങ്ങളുടെ ഈമാൻ കാമിലാക്കി തരണേ അല്ല വീടില്ലാത്തവരുണ്ട് മക്കളില്ലാത്തവരുണ്ട് വിവാഹ പ്രായമെത്തിയവരുണ്ട് ജോലിയില്ലാത്തവരുണ്ട് എല്ലാ വിവാഹം നടക്കാത്തവരുണ്ട് അങ്ങനെ തുടങ്ങി എന്തൊക്കെ പ്രയാസങ്ങളുണ്ടോ കരുണക്കടലായ റബ്ബേ എന്നോടല്ലാതെ ഒരാളോടും ചോദിക്കാനില്ല അറിഞ്ഞു തരണേ റഹ്മാനെ ഞങ്ങളുടെ കൽബ് നീ കണ്ടില്ലെന്ന് നടിക്കല്ലേ അല്ല ഹൈറായ ജോലിയും ഹൈറായ ജീവിതമൊക്കെ ഞങ്ങൾക്ക് തരണേ അല്ല ഞങ്ങളുടെ വരുമാന മാർഗത്തിൽ ബറക്കത്ത് തരണേ അല്ല കടങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ പടച്ചവനെ അല്ല ഞങ്ങളുടെ ആരെല്ലാം ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ടോ കബൂലാക്കണേ അല്ല ഈ വോയിസ് ഓഫ് ഷഫീഖ് ബദരി എന്ന ഈ മജ്ലിസിലൂടെ ആരൊക്കെ എന്തൊക്കെ മനസ്സിൽ മുറാദുകൾ കാണുന്നുണ്ടോ അതൊക്കെ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ല അല്ലാഹുവേ ഹജ്ജ് ഉംറയും പോകാൻ ഭാഗ്യം തരണേ അല്ല അല്ലാഹുവേ എന്തെല്ലാം ആരെല്ലാം ഞങ്ങളുടെ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ടോ കബൂലാക്കണേ അല്ല അല്ലാഹുവേ ഈ സമയം നിനക്ക് വേണ്ടി തൃപ്തിപ്പെട്ട സമയമാക്കി നീ കബൂലാക്കണേ അല്ല അപകട മരണങ്ങൾ പെടുങ്ങനെയുള്ള മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ അല്ല പ്രവാസികളെ നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ ഞങ്ങളുടെ മനസ്സിൽ എല്ലാവിധ ഹൈറാത്തുകൾ അടുപ്പിച്ച് തരണേ അല്ല ഷറാത്തുകൾ തട്ടിമാറ്റണേ അല്ല ഫലീഹത്തിലാക്കല്ലേ അല്ല ഞങ്ങളുടെ ഇസ്സത്തിലാക്കണം റഹ്മാനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ല കുടുംബത്തിൽ മരണപ്പെട്ടു പോയി ഒരുപാട് പേരുണ്ട് സ്വർഗം കൊടുക്കണേ അല്ല ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് ദീർഘായുസ് കൊടുക്കണം റഹ്മാനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ല അല്ലാഹുമ്മ റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻത സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻത തവ്വാബുർ റഹീം ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീം അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ദുആ ചെയ്യണം ദുആ വസിയത്തോടെ അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു